دروت درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، بلوچی ءَ یک بتلے استیں، گوشنت کہ فلانی گوک ءِ روتیں، سندا نہ گوشتی۔ اصل ءَ اے بتل کہ گوشگ بوتگاں، بلوچاں اے بتل کہ جتگاں، اشانی پژدرا بازیں قصہ استاں، اشاں سکین ہم استاں پہ بنی آدم ءِ ہاترا کہ بزاں ہرچ کار ءِ توکا وتی دستا مان مکن، ہر جاگہ وتا ہوار مکن، ہما جاگہ کہ تئی ضرورت ایں، ہما جاگہ وتا ہور بکن۔ یک قصہ ہی منا گیر آیگا انت کہ یک داناہیں مردے است ات کہ وتی دمگا، وتی علاقہا سک نامدار ات پہ داناہی و زانتکاریا۔ یک روچے وتی لوگ ءِ دپا اوشتاتگ ات کہ یک مردے شتابی گوزگا، بزاں اشتاپی روگا ات۔ بش ءِ لمبی بال ات، انچو اشتاپ اشتاپی روگا ات۔ مردا توار کت، ہمے دانائیں مردا کہ او مرد، تو چو اشتاپی روگا ئے، خیر انت ترا، کجا روگا ئے؟ بیا انگو۔ مرد اتک، سلام و دروت بوت۔ گوشی، ہو، من اشتاپی اے ہاترا روگاں کہ دمانی ءَ پد بادشاہ ءِ دربار بندات بی، منا بادشاہ ءِ دربار ءَ رسگی۔ گڑا اے مرد ءَ جست کت کہ ترا بادشاہ زاناں لوٹتگ؟ گوشی، نہ، بادشاہ منا نہ لوٹتگ، من انچو دل ءَ ہل کتگ کہ مرچی برو بادشاہ ءِ دربار ءَ، من روگاں بادشاہ ءِ دربار ءَ۔ گوشی، ترا بادشاہ کہ نہ لوٹتا، تو انچو راہ ءَ انچو پند برگا ئے، روگا ئے، بیا نندیں، من تو مرچی دیوانے کریں، گپ و رپے جنیں۔ گوشی، نہ، مرچی کہ من سر گپتگاں، مرچی من رواں بادشاہ ءِ دیوانا۔ شر، تو کہ روئے، من ترا نداراں، بلے ترا چے گون بادشاہ ءِ دربارا روگا ئے؟ گوشی، منا دگہ چیز گون نی، یک کارچے منا گون ایں، اے جوہردار، شریں کارچے۔ گوشی، ہاں، بدا برے من ہمے کارچا تئیگا چاراں۔ مرد ءَ کارچ وتی لانک ءَ کشت، جتک ءَ کشت و دات ہمے دانائیں مرد ءَ۔ دانائیں مرد ءَ اے کارچ چارت، چارت، اے باز قیمتی، شریں کارچے، جوہرداریں کارچے۔ پدا دات۔ گوشت، شر، تو کہ روگا ئے بادشاہ ءِ دیوان ءَ، من ترا نداراں، بلے من ترا یک دو گپ انچیں گوشاں کہ اشاں وتی چادر ءِ لمبا بند۔ اے گپاں دائما یات بکن۔ گوشی، بگوش واجہ۔ گوشی، یکے و اش انت کہ تو کہ یک دیوانے ءَ روئے، یک مجلسے ءَ روئے، ماشولاں مبو ہو، اولی سرپا منند۔ انچیں جاگہے کہ ہمودا کہ ترا جاگہ بی، آ بلی ترے کنجے یا پشت پشت سیٹا اگاں ترا جاگہ بی، ہمودا بنند، تاکہ دگہ یکے ترا پدا پاد مکن۔ گوشی، شریں واجہ، دگہ؟ گوشی، دگہ اش کہ تو اگاں دیوانے ءِ توکا یا مجلسے ءَ نشتگ ئے، تاکہ چہ تو یکے چیزے نہ لوٹت، وتی چیزے نمائش ءَ مکن، آئی ءَ پیش مدار۔ آ ترے قیمتی گڑی بہ بی، آ موبائلے بہ بی، آ کجام یک چیزے بہ بی، آئی ءِ نمائش ءَ مکن، آئی ءَ پیش مدار مہلوک ءَ۔ گوشی، جوان، شریں گپے، منتواراں تئی سوجانی دئیگ ءِ۔ اجازت ایں؟ گوشی، اجازت ایں واجہ۔ اے مرد شت بادشاہ ءِ دربار، دربار ءَ مردم نشتگاں، بلے بادشاہ و وزیر ہنگت ءَ نیاتکگاں۔ بادشاہ ءِ کاردار ءَ نشتگاں، دربار ءَ دگہ ہمے مردماں کہ اتکگاں بادشاہ ءِ دیوان ءَ ہمک روچ ننداں، گپ و ہبراں بادشاہ ءِ گاں گوشداراں، پنت و نصیحتاں گوشداراں۔ اے مرد تچکا شت بادشاہ ءِ تخت ءِ سرا نشت۔ ہما جاگہ کہ بادشاہ نندی، ہما جاگہ نشت۔ بادشاہ ءِ کارداراں میدان کت و گپت مرد پانچلکا و آ و یک کریا نادے۔ تو ہبر دا، تو نزانے زاناں اے بادشاہ ءِ جاگہ تو نشتگے، ترا کیا گوشتہ اے جاگہ بنند؟ دمانی مرد نشت۔ چارتے ادا من نگیگاں اے جاگہ نشتگاں، پدا پاد ات شت و دگہ جاگہے ءَ نشت۔ بزاں آ جاگہ وزیر ءِ جاگہ۔ دمانی ءَ پد پدا کاردار اتکن، گپت ئے پانچلکاں، مان برت ئے، ہانگو یک کنڈے ءَ نادینت ئے۔ ترا شرم نہ؟ ما ترا انو بے عزت کو، پدا تو اتکگ ئے کہ اس نے اے وزیر ءِ جاگہ ئے، تو نزانے وزیر ءِ جاگہ تو نشتگ ئے۔ مرد پدا پاد اتک۔ دمانی گوست، ہنگت ءَ مرد ءَ چنگ نیلی، شو دگہ جاگہے ءَ نشت۔ اے رندا اتکاں بادشاہ ءِ کہ استیں کاردار، چم ءَ در گڑیتنت کہ تو نزانے اے وزیر ءِ، بادشاہ ءِ وکیل ءِ جاگہ، اے جاگہ تو نشتگ ئے، ما ترا ہچو سرپد کنیں، گوشیں، بہ تو سرپد بو، چیا سرپد نہ بئے؟ چست ات کت و مرد پدا جہلا نادت۔ نوں اے سرپت و کپت یک کنڈے ءَ نشت۔ دمانی ءَ پد بادشاہ اتک، بادشاہ ءِ رعیت مردم کہ دربار ءَ نشتگ اتنت، درست بادشاہ ءِ دیما پاد اتکنت و بادشاہ ءِ شرپ ءَ بادشاہ وتی جاگہ ءَ نشت۔ دمانی ءَ پد بادشاہ ءَ ہمے وتی دربار ءَ نشتگیں مردمانی سرا نگاہ شانک داتنت و گوشگ ءَ لگت کہ لہتے روچیں کہ منی یک ناکنے کمو گیش کپتہ مزنیں، منا وہد نرسی کہ وتی ناکن ءَ ببراں۔ شمارا چانکوئی چیزے گوں کہ من ناکن ءَ وتی گرندا بچناں۔ اے مرد پاد ات، گوشی، واجہ منا کارچی گوں، تیزیں کارچی، شریں کارچی منا گون ایں۔ بادشاہ گو بیارے بارے۔ شت و بادشاہ ءَ ہمے کارچی دات، ہمے جوہرداریں، زیبداریں کارچ۔ بادشاہ ءَ کہ اے کارچ دی چارتی، او، اے باز قیمتی شریں کارچے، اے مرد، او، اے کارچے لائق نہیں۔ وتی وزیر توار کو، وزیر ادا بیا۔ وزیر ات، گوشی، جی واجہ۔ گوشی، تو اے کارچا بچار بارے، ترا یاد انت کہ یک سالے مئے امبار جنگ بوتگ، بازیں سور و مال و زرے برگ بوتگ۔ و آہانی ہمراہیا یک کارچے کہ آ منی پیرکا منا پہ سوگات، پہ تحفہ داتا، باز قیمتی ئیں کارچے بوتگ۔ منا وتی آ سور و تلاہ و آدگہ چیزانی برگ ءَ ہچ وڑا، ہچبر گم نہ بوتگ، بلے منا ہمے کارچ ءَ سک باز گم بوتگ کہ کارچ مئے گار بوتگ۔ تو باریں بچار، منا گمان بی کہ اے کارچ مئے ہما کارچ ءِ، ہما کارچ ءِ رنگ ءَ۔ وزیر ءَ اے کارچ زور دستا کت، اینگو آگو چارے۔ گوشی، واجہ جند نے، ہمے کارچ ءِ جند ایں۔ بادشاہ گو، ہاں، ہمے کارچ ایں، ہاں۔ دز مئے دستا انچو سال ایں کہ ما ہمے دز ءِ رندا کپتگیں کہ مئے امبار کیا جتا، بزاں دز ہمیش ایں وت مرچی دپتر مئے دربار آتکا۔ بگرتے۔ کارداری حکم داتاں، کارداراں گپت، پانچ لکاں دست پاد بستنت و یک کنڈے ءَ برت دور دات۔ گوشی، دربار کہ کٹی، گڑا اے مردا کہ استیں ہلکاپیں کوشاپگے بگرے تو برتے و زندانا بند کنے۔ اے مرد اشک و حیران بو۔ ما مپت خدا کہ استے یک گپچلی یک جنجالی ءَ کپتا، شگپ برت و یک کنڈے ءَ بست و دور دات۔ ہما دانائیں مرد تران، تران، تران آئی ءِ سر بادشاہ ءِ دربار ءَ کپت۔ گوں بادشاہ ءَ دروت و درہبات بوت، سلام و دروت بوت۔ و لوٹتے کہ من ننداں، چکی جا چارتے ہما مردیں دربار ءِ کنڈے ءَ بستگ و کپتہ۔ چہ بادشاہ جست کو کہ ایشی میار گوں نا اے مرد تو بستہ۔ بادشاہ گو زان تو اے مرد پجا کارے زانے؟ گوشی، ہاو، اے مرد ما شری زاناں پجا کاراں۔ گوشی، بیا کہ اے مردا کہ استیں مئے کارچے دزتا، قیمتی اے کارچے بوتا دزتا، چیچو سال مئے امبار جنگ بوتا و ما ہمے دز رندا بوتگیں، مرچی اے مرد وت دستان وت اتکا و ہمے کارچ پیش داشتا کہ منا کہ استیں کارچے گونے۔ و ما کارچ چارتا، کارچ میگیں۔ اور اے منی بادشاہ ءِ بلائیں بے شرفی کہ منی امبار ءَ کہ بجن تو آ پدا ہمے چاگرد ءَ چکری تو ما آئی ءَ مگریں۔ پمشکا ما وتی کاردار ءَ گوشتگ کہ ایشی ءَ بند ءَ دور دیئے زندان ءَ۔ اوشہ کوشاپگے لٹ ءَ بگرے۔ اے مرد ءَ گوشت کہ چونکہ اے مرد و منی واجہ پجاروکیں، منی شرپمندیں واجہ، منی بادشاہ، بلے ما یک عرضے گوں تو کناں۔ چونکہ من اے مرد ءِ وامداراں، منا اے مرد ءِ بیرے پر۔ گوشی، چون باریں؟ گوشی، من کہ استیں چہ تو دزبندی کناں کہ انشپیگیں شپ ءِ واسطہ اے مرد ءَ منا بدے، من گوں وتا برانی، باندا کیت تئی کرا۔ گوشی، بلے پرچا؟ مرد ءَ گوشت، اے واسطہ کہ من یک رندے سفرے ءَ سر گپتگاں، من شپ کپتگاں یک جاگہے ءَ، من ہمے مرد ءِ میتگ ءَ منی سر کپتہ شپ ءَ۔ اے مرد ءَ منا کہ است گپتگ و وتی لوگ ءَ مہمان کتگ داشتہ و منا نان و آپ کتہ و شپ ءَ داشتہ، عزت و شرف کتہ و سہب ءَ پدا من وتی سفر ءَ سر گپتگاں۔ من اے مرد ءِ چچو وہد ءَ شوہازگ ءَ بوتگاں، بلے من اے مرد نہ دیستگ کہ اے مرد ءَ شاباش انت کہ اے چاگرد توکا چشیں ہم مردم ہا کہ مردمے پجا نیاری تہ وتی لوگ ءَ جاگہ دانت، آئی ءَ نان و آپ کنت۔ من پمشکا اے مرد ءَ مرچیگیں شپ ءِ واسطہ وتی لوگ ءَ براں گوں تاکہ من ہما حساب ءَ پورا بکناں و باندا اے مرد تئی کرا کئیت۔ بادشاہ گوشت، تو کہ ایشی ءِ ضمانت ءَ دئے، تو کہ ایشی ءِ ضامن ئے، برے گوں۔ وتی کارداراں حکمی دات کہ پچ کن اے مرد ءَ۔ مردش پچ کت، مرد ءَ وتی پچ چنڈتنت، سارتیں گینے کشتے و ہمے دانائیں مردے دیست۔ شگریں، تو منا کہ استیں یلہ دیائے۔ مرد ءَ زرت و اتک وتی لوگ ءَ، شپ ءَ داشتے وتی کرا و سہب ءَ مہلہ کہ استیں چہ تو دیمے کت۔ گوشی، ترا چہ نالائک و بیوقوف تریں مردم نی۔ من ترا سوج دات، ہمدا گوشت کہ ترا ہما جاگہ نندگی ایں کہ ترا کسے پاد مکن۔ تو گپ ءِ جند نہ زورے۔ باید اے مردماں ترا کہ استیں ادا دربار ءَ نہ ترا برتیں کنڈ یا چاتے ءِ توکا دور بداتیں۔ ما ترا گوشت کہ ترا چوشیں چیزے گوں، قیمتی ئیں چیزے، آئی ءَ ہر جاگہ پیش مدار کسے کہ نہ لوٹتے۔ گوشی واجہ من چون بکناں؟ من وتی کتگیناں گرپتاراں۔ من رد کتگ کہ من تئی سوج نہ زرتگ۔ نوں چی بکناں من؟ تو منا انچیں سوجے بدے کہ من باند مرچی صحبا کہ بادشاہ ءِ دربارا رواں، من برکاں۔ بادشاہ گو، بلے، بلے تو من زاناں منی گپاں نہ زورے، تو منی سوجا نہ زورے۔ اگاں تو منی سوج بزرتیناں گڑا تو اے حالتا نہ بوتگتے۔ گوشی نا واجہ، دستاں بستگاں، تو ہرچی گوشے ما ہما وڑا کناں۔ گوشی شر۔ بادشاہ ءَ سر و سوج کت و راہ دات۔ صحبا شت، بادشاہ ءِ دربارے لگتا، مہلوکیں جمعیں۔ اے تچکا تچک شت بادشاہ ءِ دیما اوشتات۔ گوشی واجہ تو منی پت ءِ قاتل ئے۔ مخلوقات حیران بو، اے چونیں مردے، زی گپتا دا بستگش، مرچی گوشگے تو منی پت ءِ قاتل ئے، بادشاہ گوشگے کشندہ ئے منی پت ءِ۔ بادشاہ حیران بو، پاد ات وتی جاگہ اوشتات۔ بے ادب تو منا اے گپا گوشے، وزیر پاد اتکا۔ گوشی واجہ تو منی گپا گوش دار، تو منی پت ءِ قاتل ئے، انچو کاردار اتکا کہ ما گرنے برنے۔ بادشاہ گو نہ، نہ، صبر، صبر، صبر۔ بلے وتی گپا جا۔ گوشی چون من تئی قاتل آں؟ گوشی تو منی پت کشتا۔ تو منی پت ءِ کشندہ ئے۔ منی پت لہتے سال پیسر یک سفرے ءَ روگا بوتا، آ مردماں گپتگ و جتگ و کشتگ، پہ کارچ جتگ و کشتگ۔ وہدے مارا کہ دست کپتا، آئی ءِ جون مارا دست کپتا، آئی ءِ پہلوگا یک کارچے مان بوتا۔ اے کارچ ہما کارچ انت کہ زی من ءَ گون بوتا کہ آئی منی پت ءِ پہلوگا لگوک بوتا۔ چیچو سالے ما اے دربار و ہا دربارا تچگا بوتگاں کہ ما وتی پت ءِ کشندہ ءَ بگنداں۔ و اے کارچ ما ہر جاگہ کشتگ و پیش داشتگ کہ کسے پجاہ بیاریت و آ بگوشی منیگے، من زاناں کہ منی پت ءِ کشندہ انت۔ زی اناگتی منی سر کہ تئی دربارا کپتا و من وتی کارچ کہ ظاہر کتا، تو گوشتا من وتی ناکن برگی انت۔ تو گوں وتی وزیرا چارتا، ایوکا تو نہ، تئی وزیرا ہم چارتا۔ گڑا ایشی مانا و بزانت، ایشی مقصد ایش انت کہ منی پت ءِ قاتل تو ئے، کشندہ تو ئے، پرچا کہ تئی وزیر ہم اے کارچ پجاہ آورتا۔ بادشاہ ہشک و حیران بوت، دربار ہوں ہشک و حیران بوت، انچو پورا درست مارا وارتگ انت۔ مرد ءَ دیم دربار ءِ نیمگا چکارے، شما نوں پیسلہ بکن ات۔ بادشاہ چارت، من ونوں کٹاں، من چے کت کناں؟ و آ بادشاہ ءِ رعیت انت، آ نشتگاں، چے کت کناں؟ بادشاہ گو، وزیر، بیا ادا۔ تو اے کارچا باریں شری ءِ سرا بچارے، ہما کارچے مئے امبارگیں یا دگہ کارچے؟ منی ہیالا تئی کسیں چماں رد وارتا، اے آ کارچ نہ انت۔ وزیر ءَ تدر کت و اتک بادشاہ ءِ کشا اوشتات و آ مرد ءَ چہ کارچے پچ گپت۔ سرتینگو آنگو چارتے، چشمہ کش چما کو چارتے۔ گوشی، بادشاہ سلامت، آ مئے کارچ کہ امبار ءِ کارچ بوتا، آئی ءِ ادا مشتک ءَ یک جاگہے ءَ کسانیں نشانے پر بوتا۔ اے کہ استیں، اے کارچ کہ استیں، سلہیں، اے آ مئے کارچ ءِ وڑا نہیں، مئے کارچ ءَ لہتے نشان پر بوتا۔ ما آ ٹیم ءَ رد وارتا۔ گوشی، بادشاہ گو، انگا شر بچار۔ گوشی، واجہ، ما شر چارتا، یا کارچ نہیں۔ بادشاہ گو، منے دے بارے منی چاراں۔ بادشاہ چو چارے، گوشی، آ کارچ نہیں۔ پہل کن واجہ، ما کہ استیں رد وارتا، اے آ کارچ نہیں۔ ما مپت خدا ترا گپتگ و بستگ و سزا داتا، ما چہ تو پہلی لوٹیں۔ و بادشاہ وتی کاردارانا حکم دات کہ ایشی یک شریں سواری بدیت و ایشی جوانیں وڑیا انعام و تحفہ و سوگات بدیت و وتی نیمگا رہادگ بکنت۔ شرمنداں، اے قصہ ءِ مانا و بزانت اش انت کہ مردم ءَ وتارا پجاہرگ لوٹی۔ تو ہمینچو کہ ہما جاگہ ءَ، ہما کدا ءَ، ہما جاگہ ءَ شر ئے۔ ہرچ کار ءِ تہا ہر جاگہ کہ کسے دست مان کن یا ہرچ محفل و دیوان ءَ روت و ساڑی بیت، وتا پیش دارگ ءِ جہد ءَ کنت، المی ءَ یک نہ یک جاگہے ءَ مان گیشیت۔ تا آؤکیں مراگشے ءَ وتی کستر ءِ ساہ خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔